رواج آ ڳئے صرف چمݨ دی حد تک۔ قرآن کوں چم کے دکان تے لڳا ڳیا، قرآن کوں چم کے زمین تے لڳا ڳیا، مسجد دے دروازے کوں چم کے بازار لڳا ڳیا۔ اندر آ کے نماز نہیں پڑھدے، قرآن کھول کے تلاوت نہیں کریندے، پڑھݨ دی کوشش نہیں کریندے، سمجھݨ دی کوشش نہیں کریندے۔ ہر سکول تے لکھوا کھڑا ہے وے، علم حاصل کرݨا فرض ہے۔ او ایہو علم ہا جیڑھا سکول وچ حاصل پیا تھیندے۔ اللہ دا بندہ، او فرض تاں اے علم ہا جیندے نال خدا دا تعارف حاصل تھیندے۔ او علم حاصل نوے کیتا، آہدے او اساں ان پڑھ ہیں، ساݙے کولوں ٹائم کائنی، اساں قرآن نسے پڑھے۔ اللہ دا بندہ، علم دا حاصل کرݨا تیݙے واسطے ضروری ہے۔ اگر نماز فرض ہے تاں علم ضروری ہے، اگر روزہ فرض ہے تاں علم ضروری ہے، اگر زکوٰۃ فرض ہے تاں علم ضروری ہے، اگر قربانی واجب ہے تاں علم ضروری ہے، اگر جنازہ پڑھݨے تاں جنازے دا علم ضروری ہے۔ حلال حرام دا موٹا موٹا علم حاصل کرݨا ہر مومن مسلمان تے فرض ہے۔ اگر علم حاصل نہ کریسوں، ساݙی نماز کیویں صحیح تھیسی؟ بے شک، بے شک۔ کجھ سمجھ آندی ٻیٹھی ہے؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کہیں نہیں سمجھ آندی؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ قرآن پڑھسیں، عقیدہ صحیح تھیسی۔ روز اچ نماز اچ آہدے ہیں، ایاک نعبد و ایاک نستعین۔ اللہ عبادت تیݙی کریندے ہیں، امداد تیں کنے منگدے ہیں۔ تیرے سوا ساݙی، نماز ہی تاں ایویں آہدے ہیں، نماز توں بعد وت ٻئے دی مدد دے نعرے شروع کر ݙیندے ہیں۔ یعنی یا تاں نماز وچ کوڑ مارے سے یا ہݨ کوڑ ودے مریندے۔ کوئی ہک ڳالھ تاں کوڑ ہے۔ او کجھ سمجھ آندی ٻیٹھی ہے؟ ماشاءاللہ۔ کائے نا؟ سبحان اللہ، سبحان اللہ۔ میں ذرا سبق ݙیوݨا ہے، ایکوں پہلے پکاؤ، متاں چاول کھاوݨ آئے ٻیٹھے ہووو۔ میکوں پتہ ہے جلسے تے اتھائیں بندے آندن جتھاں چاول پکے پئے۔ میں چاولیں والا مولوی نہیں، میں عقیدے والا مولوی ہاں۔ میں نظریے والا بندہ ہاں، نظریہ صحیح کر، میݙی قبر ہی روشن تھیوے، تیݙی قبر ہی روشن تھیوے۔ اللہ پاک قرآن مجید وچ آیتاں نازل کر ݙتن۔ او لقد نصرکم اللہ ببدر وانتم اذلہ۔ اے میرا پیغمبر، بدر دے میدان دے اندر تساں کمزور ہاوے، میں خدا تہاݙی امداد کیتی۔ نبیاں وچوں سوہݨا محمد مصطفیٰ ہے، صحابہ وچوں ابو بکر باصفا ہے، حضرت علی المرتضیٰ ہے۔ اللہ فرمائے، تساں سارے کمزور ہاوے، امداد میں خدا کیتی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سچ ہے؟ سچ ہے۔ الیندے نہیں وے؟ سچ ہے۔ تساں کہیں مدد دے نعرے ودے مریندے ہو؟ وت قیامت علی نہ آکھیں میکوں ݙسیا کہیں نہ، پیغام تیں تائیں پہنچ ڳیا۔ روزانہ عشاء دی نماز توں بعد وتر اچ آہدے ہیں، اللہم انا نستعینک، اللہ تیں کنے مدد منگدے ہیں۔ سچ ہے؟ سچ ہے۔ ٻول یار۔ سچ ہے۔ اچ رہ ٻولے اللہ۔ سچ ہے۔ حضرت ابھی میدان جنگ دے اندر موجود ہن، کافریں نے زور نال نعرہ ماریا، لنا العزیٰ ولا عزیٰ لکم، ساݙا عزیٰ خدا ہے، عزیٰ ساݙی مدد کریندے۔ اے مسلمانو، تہاݙی مدد نہیں کریندا۔ حضرت ابھی سݨدے پئین، آپ نے فرمایا، میرے صحابہ، تساں زور نال نعرہ مارو، اللہ مولانا ولا مولیٰ لکم، ساݙا اللہ مولا ہے، اللہ ساݙی مدد کریندے، اللہ مسلماناں دی مدد کریندے، اللہ کافریں دی مدد نہیں کریندا۔ سبحان اللہ۔ بے شک۔ کجھ سمجھ آئی ہے؟ نبی کیندی مدد دا سبق پیا پڑھیندے؟ اللہ دا۔ زور نال نہیں ٻولے لا۔ اللہ دا۔ ٻول چا، بخشش تھی ویسا۔ اللہ دا۔ کیندی امداد ہے؟ اللہ دی۔ نصرت کیندی ہے؟ اللہ دی۔ تعاون کیندا ہے؟ اللہ دا۔ کیندے سامݨے جھولی پھیلاوݨی ہے؟ اللہ دے۔ چٹے والا۔ اللہ دے سوا مدد کرݨ والا کائے نہیں وی۔ شرک دی پوڑی نہ کھاویں، قبر اچ اوکھا تھیسیں۔ ݙوجھی بات میرا پیارا، حضرت نبی کوں منݨے تے ختم نبوت دا تاجدار منݨے۔ اگر کوئی بندہ سوہݨے نبی دی نبوت کوں منے، اگر کوئی بندہ نبی دا کلمہ پڑھ گھنے، لیکن پیغمبر دی ختم نبوت کوں نہ منے، ایں بندے دا ایمان پورا نہیں وی تھیندا۔ حضرت نبی دا وݙا عہدہ، حضرت نبی دی وݙی شان، ختم نبوت دا تاج ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ایں عقیدے دا اقرار ضروری ہے۔ جیڑھا ختم نبوت کوں نہیں منیندا، اوندا اسلام نال تعلق کائی۔ بے شک۔ ٹھیک ہے؟ بے شک، ٹھیک۔ الیندے نہیں وے؟ ٹھیک ہے۔ باقی تساں نہ جے ہر دے سانجھے ہر کہیں نال بݨائی ودے ہو۔ آہدے ہو سئیں آخر دنیا جو تھئی، آخر تعلق تاں رکھݨا پوندے۔ قبر ہی پتہ لڳسی اے تعلق فائدہ ݙیندے یا نہیں ݙیندا۔ حشر ہی پتہ لڳسی اے تعلق فائدہ ݙیندے۔ نبی سکا چاچا چھوڑی کھڑے، توں علاقے دا دوستاں نہیں میں چھوڑیندا۔ اللہ تیکوں سمجھݨ دی توفیق ݙے۔ حکیم ابن حزام نبی دے بچپن دا یار ہے۔ حضرت پیغمبر ہجرت کر کے مدینے لڳے ڳئے۔ ایکوں ہک ݙیہاڑ خیال ہے، میݙی نبی سائیں نال دوستی ہئی، چلو ملاقات کر آواں۔ اے مکے چوں ٹریے، مدینہ منورہ ڳئے، سائیں نال ملاقات تھئی ہے۔ اڄاں پیغمبر دا کلمہ نہ سی پڑھیا، حضور سائیں نال ملاقات تھئی۔ آپ نے فرمایا، حکیم کیویں آئیں؟ ایں آکھیا سائیں پراݨی یاری ہئی، پراݨی دوستی، اڄ دل پیا چاہندا ہا، میں آکھیا جناب دی ملاقات کر آواں۔ کپڑے دا جوڑا چائی ودے۔ اللہ۔ آپ نے فرمایا، اے کیا ہے؟ یعنی اسی تہاݙے واسطے تحفہ گھدی آیا مکے چ۔ تحفہ میݙا قبول کرو۔ حضرت نبی علیہ السلام کنے وݙا غیرت مند کون ہے؟ حضرت پیغمبر نے فرمایا، حکیم، توں میݙا مہمان ہیں، میں تیݙی قدردانی کرینداں، لیکن توں مشرک ہیں، میں تیݙا تحفہ نہیں گھندا۔ او سݨدا ٻیٹھیں بہادر پور آلا، اے وعظ نہ تاں کوئی سݨائے تے نہ کوئی سݨیسی۔ سئیں تحفے دا انکار کر ݙتے جو توں مشرک ہئیں، میں مشرک دا تحفہ نہیں گھندا۔ اساں آہدے سی دنیا جو تھئی، آخر علاقہ جو تھیا، نبھا تاں کرݨا پوندے۔ ہر جا تے رلیا کھڑے، خوشیاں چ رلیا کھڑے، شادیاں چ رلیا کھڑے، جنازے چ رلیا کھڑے۔ ویسے دنیا داری پئے نبھیندے۔ او اللہ دا بندہ، اے چار ݙینہہ دی زندگی ہئی، پھوکا نکل ویسی، قبر اچ ویسے وت ݙاڈھا اوکھا تھیسی۔ کھرے کھرے لوکیں نال تعلق قائم رکھ، سچے لوکیں نال تعلق قائم کر۔ جیڑھا بندہ خدا تے مصطفیٰ دا وفادار نہیں، او تیݙا میݙا کیویں وفادار ہے؟ بے شک۔ او ڳل سمجھ آئی ہے؟ بے شک، بے شک۔ ایویں سوہݨے نبی کوں منݨے، نبی دی ساری جماعت کوں منݨے، نبی دے سارے صحابہ کوں منݨے، حضرت نبی کوں منݨے، نبی دی ساری اہل بیت کوں منݨے۔ جیڑھا صحابہ کوں نہ مننے، او بندہ ہی مومن نہیں۔ جیڑھا اہل بیت کوں نہ مننے، او بندہ ہی مومن نہیں۔ بے شک۔ بے شک، بے شک۔ اساں سنی مذہب دے لوگ ہیں، الحمدللہ سارے دی عظمت تے ساݙا ایمان ہے، سارے دی شان کوں تسلیم کریندے ہیں، سارے دے مقام کوں تسلیم کریندے ہیں، لیکن منیندے اوویں ہیں جیویں سوہݨا پاک نبی فرما۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میری سمجھ آندی؟ یعنی بھی سمجھ آندی؟ تو میرے دوست بزرگو، میں عرض کیتے، ترے چیزاں نال عمل برباد تھی ویندے۔ پہلی شے برا عقیدہ ہے، اگر عقیدہ برا ہے، عمل چنڳا ہے، عمل برباد ہے، محنت برباد ہے، کوشش برباد ہے، زندگی برباد ہے، خرچہ برباد ہے، ٹائم برباد ہے۔ عمل کرݨ کنے پہلے عقیدہ ٹھیک کر۔ سمجھ آئی ہے؟ ہک بات۔ ݙوجھی بات میرے بھائیو، دوستو، بزرگو، سمجھ گھنو، میں پورے درد نال عرض ٻیٹھا کرینداں۔ ݙوجھی بات اے ہے، عمل کوں نقصان ݙیندے، جیڑھا بندہ عمل کرے تے سنت دے مطابق نہ کرے۔ تیکوں میکوں اختیار نہیں جو اپݨی مرضی والا اساں عمل چا کروں۔ کوئی آہدے میرا پیو ایویں کریندا ہا، کوئی آہدے میرے ݙاݙے دی رسم ایویں ہئی، کوئی آہدے ساݙی قوم ایویں کریندی ہے، کوئی آہدے ساݙے علاقے دا رواج ایویں ہے۔ اللہ دا بندہ، پیغمبر آئے ہن علاقے دیاں رسماں مکاوݨ واسطے، جاہلیت دے طریقے ختم کرݨ واسطے۔ اساں ہݨ انہیں طریقے تے عمل نہیں کرݨا۔ اساں پیو ݙاݙے دا کلمہ نہیں پڑھیا، اساں علاقے دا کلمہ نہیں پڑھیا، سرداریں دا کلمہ نہیں پڑھیا، جاگیرداریں دا کلمہ نہیں پڑھیا۔ اساں کلمہ سوہݨے پاک نبی دا پڑھے، اساں تابعداری وی سوہݨے پاک نبی سئیں دی کرݨی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ساݙے واسطے خدا نمونہ سوہݨا پیغمبر بݨا کے بھیجے۔ حضرت نبی علیہ الصلوٰۃ والسلام ݙو کم کریندے ہن، ہک رب دا حکم پہنچیندے ہن، ݙوجھا حکم تے عمل کر کے نمونہ پیش فرمیندے ہن۔ سبحان اللہ۔ اے نہ آہدے ہن بھئی نماز پڑھو اپݨی مرضی آلی، بانگ ݙیو اپݨی مرضی آلی، وضو کرو اپݨے طریقے تے، حج کرو اپݨے طریقے۔ نہ۔ تساں علماء کنے سݨیا ہوسی جو حج تاں ہر زمانے تھیندا ہا۔ تھیندا ہا کائنا؟ تھیندا۔ مشرکین مکہ ہی حج پڑھدے ہن، طواف کریندے ہن، لیکن نبی علیہ السلام جیڑھے ویلے آئے، آپ نے حج دا طریقہ سکھائے۔ آپ نے فرمایا، مشرکیں والے طریقے تے نہیں پڑھݨا، موحدیں والے طریقے تے پڑھݨے۔ مشرکیں والی تلبیہ نہیں پڑھݨی، اوہا تلبیہ پڑھو جیڑھی میں محمد پیا سکھائیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سݨدے ٻیٹھے ہو؟ سبحان اللہ۔ آکھے تاں میں تیکوں مشرکیں دی تلبیہ ہی سݨا ݙینا تے نبی والی سݨا ݙینا۔ سبحان اللہ۔ تاکہ تیکوں پتہ لڳ ونڄے۔